تارىخ تاغلارنى تەۋرىتەلمەس. ئىنسانلار كائىناتتا ھامان زەپەر قۇچۇپ تۇرار. دەۋران بەلكى ئالمىشىپ تۇرار. لېكىن تارىخ بېتىدە مەرتىۋىسى ۋە سائادىتىنى قوغداپ كەلگەن قەۋملەر مەۋجۇت. تەقدىرنىڭ ئىرادىسىمۇ ياكى تارىخنىڭ شاپائىتىمۇ، بەزىدە ئىزلىرىمىزنى يىراق تۇپراقلاردىن ئىزدەشكە مەجبۇر بولىمىز. تارىخنىڭ ئاللىقانداق سوغۇق شاماللىرى بەزىدە بىزنى دۇنيانىڭ ئۇ چېتىدىن بۇ چېتىگە ئۇچۇرۇپ ئەپ كېلىدۇ. بۇ بىر تارىخ. بىزنىڭ داۋاملىق قېزىشىمىزغا ئەرزىيدىغان بىر شەجەرەنىڭ يارقىن مېلودىيەسى. ئۇيغۇرلارنىڭ ئانا ۋەتىنى شەرقىي تۈركىستاندىن ئون نەچچە مىڭ كىلومېتىر يىراقلىقتىكى ئاناتولىيە ئېگىزلىكىنىڭ غەربىي شىمال قىسمىدىكى ئاماسىيا ۋىلايىتىگە جايلاشقان ئۇيغۇر كەنتىدە ياشاۋاتقان ئەجدادلىرىمىزنى كۆرۈش ئۈچۈن ھاياجان ئىلكىدە يولغا چىقتۇق. قەدىمكى ئەجدادلىرىمىزنىڭ تەبىئەتنى بويسۇندۇرۇش ۋە ئىنسانىيەتنى گۈللەندۈرۈش ئۈچۈن قوشقان تۆھپىلىرىنى كۆز ئالدىمىزغا كەلتۈردۇق. ئەجدادلىرىمىز خۇددى تەكلىماكاندىكى تارىم توغراقلىرىدەك يېڭى تۇپراقتا يىلتىز تارتىشنى، قۇم بورانلارغا تاقابىل تۇرۇشنى ئۆگەندى. بۇ جەرياندا ئۇلارنىڭ تارىخنىڭ قانچىلىغان مۇدھىش قاراڭغۇ كېچىلىرىنى ئۆتكۈزگىنى ياكى شانۇ-شەۋكەتلىك تەختلەرنى قۇرۇش ئۈچۈن قانچىلىغان قۇربانلىقلارنى بەرگىنى بىزگە نامەلۇم. ئىنتىزارلىق بىلەن كۈتۈشتىن كېيىنكى ئۇچرىشىش خۇددى بىر-بىرىنى يوقىتىپ، ھىجران ھېكايىسىنى ياراتقان ئادەم ئاتا بىلەن ھاۋا ئانىدەك ئۆزىمىزنى تېپىۋالغاندەك تۇيغۇغا ئىگە قىلدى. بىز ئۇيغۇر كەنتىدىكى قېرىنداشلىرىمىز بىلەن كۆرۈشتۇق. شۇ ئاندىكى ھېسسىياتنى تىل بىلەن ئىپادىلەش قىيىن. ئىللىق ھارارەت ۋۇجۇدىمىزنى ئەسىرگە ئالغان ئىدى. Koy ve şöyle olacak. Tabii, olacak. Allah kabul etsin. Amin. Allah kabul etsin. ئۇيغۇر نامى بىلەن ياشاپ كېلىۋاتقان بۇ قەۋمنىڭ يىراق شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار بىلەن قانداق مۇناسىۋىتى بار؟ ئەگەر بۇلار ئۇيغۇرلارنىڭ ئەجدادى بولسا، بۇلار قانداق قىلىپ بۇ يەرلەرگە كېلىپ قالغان؟ ھازىرقى ئۇيغۇرلار بىلەن دىنىي ئېتىقاد، ئۆرپ-ئادەت جەھەتتە ئوخشاشلىقى بارمۇ يوق دېگەندەك سوئاللارغا جاۋاب ئىزدەش ئۈچۈن بىر قىسىم تارىخچى ۋە جامائەت ئەربابلىرىنى زىيارەت قىلىشقا مۇۋەپپەق بولدۇق. 2003-يىلى 8-ئايدا بىرىنچى قېتىم بۇ ناھىيەگە كەلدىم. بىز 700 يىلدىن كېيىن بىر ئۇيغۇر بىلەن كۆرۈشتۇق. تۇنجى قېتىم شەرقىي تۈركىستاندىن كەلگەن دەپ، ھەممىسى بىلەن قۇچاقلىشىپ، ناھايىتى ياخشى كۆرۈشتۇق. ئۇ يەردە كۆپ ياخشى سۆھبەتلەر بولدى. 700-yılında Uygurlar Uygur'a 1326 2015 etkinliklerine hoş geldiniz diyor, saygılar sunuyorum. Bu proje 2015 yılında hazırladık. Projenin adı Göçün 700. yılında Uygurlar Uygur'a 1326-2015 etkinlikleri. Cengiz Han'ın Nayman devletine saldırdığı zamanda بىز بۈگۈن، يەنى 2015-يىلى، بۈگۈن 11-ئاينىڭكى 28-كۈنى بۇ ناھىيەدە تۇنجى قېتىم شەرقىي تۈركىستاندىن ئۇيغۇر كەنتىگە كەلگەنلىكىنىڭ، ئۇيغۇرلارنىڭ 700-يىللىق مۇناسىۋىتى بىلەن بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئېچىلدى بۈگۈن. 2015-يىلى ئاماسىياغا كۆچكەن ئۇيغۇرلارنىڭ تارىخىغا 700 يىل تولغان كۈننى خاتىرىلەش يۈزىسىدىن «ئۇيغۇردىن ئۇيغۇرغا» نامى بىلەن بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۇيۇشتۇرۇلدى. يىغىندا ئاماسىياغا كۆچكەن ئۇيغۇرلارنىڭ تارىختىكى رولى، كۆچۈش سەۋەبى ۋە ئۇلارنىڭ ئوسمانلى ئارخىۋىدىكى تەتقىق قىلىشقا تېگىشلىك تارىخى ھەققىدە مەلۇماتلار بېرىلدى. تارىخچى كامال گۆدە ئەپەندى يازغان «سۇلتان ئالايىتتىن ئەرەتنا» ناملىق كىتاب بۇندىن 700 يىللار ئىلگىرى ئاناتولىيەدە دۆلەت قۇرغان ئەرەتنا ئىسىملىك ئۇيغۇر سۇلتاننىڭ يېرىم ئەسىرلىك تارىخىي پائالىيىتىگە بېغىشلانغان بولۇپ، ئۇلارنىڭ ئەۋلادلىرى ھازىر ئاناتولىيەدە ياشاۋېتىپتۇ. ئەرەتنا بىلەن بىللە كەلگەن بىر گۇرۇپ ئۇيغۇرلار بار. بۇ ئۇيغۇرلار بولسا ئەبەقە دېگەن ۋىلايەتلەرگە چېچىلىپ كەتكەن. ئەمدى ما ئاماسىيانىڭكى ئۇيغۇر مەھەللىسىدىكى بۇ ئۇيغۇرلار ئاشۇ كەپ قالغان ئۇيغۇرلارنىڭكى يالغۇزلا بىر قىسمى. ئاماسىيادا ئەلەۋى رىتۇئاللىرىدىن بىرى بولغان سىما ئۇسسۇلى بىر قارىماققا ئۇيغۇرلارنىڭ خەلق ئۇسسۇلى سامانىڭ ھەرىكەتلىرىگە ئىنتايىن ئوخشىشىپ كېتىدۇ. ئانا تۇپرىقى تەڭرىتاغ ۋادىلىرىدىن ھالقىپ، ئاناتولىيە تۇپراقلىرىدا ياشاپ ئۆتكەن بۇ خەلقنىڭ تارىخى بەلكى بىزگە تۇپراق بىلەن روھنىڭ گارمونىيەلىك بىرىكىشىدىن، تۈركىي خەلقلەرنىڭ مىللىي تامغىسى بېسىلغان روھىي مىراسىدىن دېرەك بەرگەن بولۇشى مۇمكىن. گەرچە ئاماسىيادىكى ئۇيغۇر نامى بىلەن ياشاۋاتقان كىشىلەر بىلەن ئۇيغۇرلارنىڭ تىل بىرلىكى قالمىغان بولسىمۇ، لېكىن ئۇلارنىڭ ئارىسىدا دىل بىرلىكى، مىللىي كىملىك بىرلىكى مەۋجۇت. چۈنكى ئۇزاق تارىخ ئېسىل مەدەنىيەت قاتلىمىنى ئاپىرىدە قىلىدۇ. قەيسەرى شەھىرىگە تۇنجى ماكانلاشقان ئۇيغۇر ئەجدادلىرى ھەققىدە مەلۇماتقا ئېرىشكەندىن كېيىن، ئاماسىيا ئۇيغۇرلىرى ھەققىدىكى ئىزدىنىشىمىزنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرۇش ۋە بىر-بىرىگە ئىستىخىيلىك ھالدا بىرىكىپ كەتكەن بۇ تارىخنىڭ ئىزنالىرىنى ئىزدەش ئۈچۈن قەيسىرىگە كەلدۇق. بىر زامانلار دۇنيا ھۆكۈمدارى بولغان چىڭگىزخاننىڭ مەدەنىيەت جەھەتتە ئۈستۈن بولغان ئۇيغۇرلاردىن قوماندان ۋە سەركەردىلەرنى ئۆز قوشۇنىغا قوبۇل قىلغانلىقى مەلۇم. ئەينى ۋاقىتتا غەربىي ئاسىيانى بويسۇندۇرۇش مەقسىتىدە غەربكە يۈرۈش قىلغان چىڭگىزخان قوشۇنىنىڭ ئىچىدە نۇرغۇن ئۇيغۇر قوماندانلار، سەركەردىلەر، ئەمىرلەر ۋە لەشكەرلەر بار ئىدى. بۇ قوشۇن 1253-يىلى ئوردىكەنت، يەنى قەشقەردىن يولغا چىقىدۇ. ئۇلار باغداد قاتارلىق جايلارنى ئالغاندىن كېيىن، غەربىي ئاسىيا ۋە كىچىك ئاسىيانىڭ بىپايان زېمىنىدا 1256-يىلدىن 1336-يىلغىچە ھۆكۈم سۈرگەن ئىلخانىيلار ھاكىمىيىتىنى تىكلەيدۇ. بۇ دەۋرلەردە ئۇيغۇرلارنىڭ تۆھپىسى كۆرۈنەرلىك بولۇپ، خېلى كۆپ جايلارغا ئۇيغۇرلار بەگ بولغان. شۇنىڭ بىلەن كۆپلىگەن ئۇيغۇرلار ھازىرقى قەيسىرى شەھىرىگە ماكانلىشىپ قالغان. ئۇيغۇرلار ئۇنىڭدىن باشقا يەنە كونيا، كارامان قاتارلىق جايلارغىمۇ ماكانلاشقان. Bilindiği gibi Cengiz Han Orta Asya'da büyük bir devlet kurdu. Hakikaten büyük bir mucize. Ve bu Cengiz Han'ın ve ondan sonra gelen devletin, kendi hanedanın bütün yanında kendisine yardımcı olanlar Uygur Türkleriydi. Birçok Uygur menşeli ümera devletin en üst kademelerinde yer alıyordu. Cengiz Han'dan sonra devlet üç, dört parçaya bölündü. Bunlardan bir tanesi İran ve Anadolu'ya hakim olan İlhanlılardı. İlhanlılar Anadolu'daki Anadolu Selçuklu Devleti'ni mağlup ettikleri halde Köse Dağı Savaşı'nda 1243'te ortadan kaldırmadılar. Sultanları gene kendilerine vergi toplamaları için, biraz da halkın onlara itibar etmesi sebebiyle bunları yerinde tuttular. Ama 13. yüzyılın sonuna doğru artık sultanlar iyice önemlerini kaybetti. Esasen en yetkili olarak İlhanlılar buraya umumi Anadolu valileri tayin etmeye başladılar Selçuklu sultanlarının yanında. Ve bu idare edenler de sık sık merkeze karşı isyan ediyorlar ve Anadolu'da bağımsız ayrı bir devlet kurmaya teşebbüs ediyorlar. 14. yüzyılın başından itibaren İlhanlılar Müslüman olmuşlardı, Moğollar, ve böylece Türkleşmişlerdi de. 1327-يىلى ئەمىر تۆمۈرتاش مىسىرغا پاناھلىق تىلەپ قاچقاندىن كېيىن، ئەمىر ئەرەتنا ئانادولۇنىڭ ئىشلىرىنى بېجىرىشتىكى ئەڭ ھوقۇقلۇق كىشى بولۇش سۈپىتى بىلەن ۋەزىپە ئىجرا قىلىشقا باشلىغان بولسىمۇ، ئىلگىرى-ئاخىر بولۇپ ئەبۇ سەئىد باھادىر خاننىڭ ۋە مەلىك ناسىرنىڭ ھىمايىسىدە تۇرۇپ مەۋجۇتلۇقىنى داۋاملاشتۇرىدۇ. بۇ يۇقىرىدا ئىسمى زىكىر قىلىنغان ئەرەتنا كەلىمىسىنىڭ ئېتىمولوگىيەسى ئەسلىدە سانسكىرىت تىلىدىن قەدىمكى ئۇيغۇر تىلىغا كىرگەن راتنا دېگەن سۆزدىن كەلگەن بولۇپ، مەنىسى ئۈنچە مەرۋايىت، جاۋاھىرات دېمەكتۇر. تۈركىي تىللار دىۋانىدىمۇ قىممەتلىك ئۈنچە كەبى بەدەن ساھىبى مەنىسىدە ئىزاھلانغان. Ebu Said Bahadır Han, son İlhanlı büyük hakanı, işte Uygur asıllı ve kendisi zamanında, babası Olcayto Muhammed zamanında devlette çok etkili olan Esen Timur isimli büyük emirin, Uygur asıllı bu zatın oğlu Zahirettin Mahmud Anadolu valisi oldu. ئەبۇ سەئىد باھادىر خاننىڭ تەۋەلىكىدىكى ئانادولۇنىڭ ئەمىرلىكىگە تەيىنلەنگەن ئەبۇ سەئىدنىڭ تاغىسى ئويرات مۇھەممەد ۋە ئۇيغۇر ئېسەن قۇتلۇقنىڭ ئوغلى زاھىرەتتىن مەھمۇد ۋە باغدادنىڭ ۋالىيلىقىغا تەيىنلەنگەن شەيخ ھەسەن جەيلايىر قاتارلىق كىشىلەر ئىدى. كېيىنكى ۋاقىتلاردا ئەبۇ سەئىد باھادىر خان ئۇيغۇر ئېسەن قۇتلۇقنىڭ ئوغلى زاھىرەتتىن مەھمۇدنى ئانادولۇ ۋالىيلىقىغا تەيىنلىگەن. زاھىرەتتىن مەھمۇد قەيسىرى بۈنيان ناھىيەسىگە جايلاشقان بۈنيان ئۇلۇ جامىسىنى سالغۇزغان. Anadolu'da gördüğümüz önemli devlet adamlarından bir tanesi bu işte Zahirettin Mahmud idi. Bünyan'da çok güzel bir cami yaptırmış. Bünyan Ulu Camii ismiyle anılmaktadır. جامىنىڭ دەرۋازىسىغا ئويۇلغان بۆرە باشلىق موتىفلەر بىزنىڭ دىققىتىمىزنى تارتتى. ئالتاي تاغلىرى ۋە تەڭرىتاغلىرىدىكى ئۆڭكۈر ۋە قىياتاش رەسىملىرىدىكى بۆرە تەسۋىرى ئەجدادلارنىڭ بۆرە توتېمىغا ۋەكىللىك قىلغان بولسا، بۈنيان ئۇلۇ جامىسىدىكى بۇ بۆرە موتىپلىرىمۇ ئوخشاشلا ئېتىقاد ۋە ئەقىدىگە سىمۋول قىلىنغانمىدۇ؟ مەدەنىيەت ئۆتۈشۈش پۇرسىتى كەمچىل بولغان كىشىلەر توپلۇقىنىڭ توتېم ئېتىقادىدىكى بۇ خىل ئوخشاشلىق بىزنى ھاڭ-تاڭ قالدۇرىدۇ، ئەلۋەتتە. كونيانىڭ ئالاھىتىن سارىيىنىڭ قاپارتما نەقىشلىرىدىمۇ بۇ خىل بۆرە موتىپى ئۇچرايدۇ. بۇ تەسۋىرلەر بىزگە بۆرە تەسۋىرىنىڭ ئىلخانىيلار دەۋرىدە ناھايىتى ئەۋج ئالغانلىقىنى، كېيىن ئوسمانىيلار دەۋرىگە كەلگەندە بارا-بارا سۇسلاشقانلىقىدەك بىر ھەقىقەتنى چۈشەندۈرىدۇ. Bünyan Ulu Camii'nin önündeyiz. Daha önce de bahsettiğimiz gibi burasını Eretna'dan önce, Alaaddin Eretna'dan önce Anadolu valisi olan Zahireddin Mahmud bu meşhur, büyük, önemli camiyi yaptırıyor. Caminin bilhassa giriş portalindeki süslemeler çok dikkat çekici. Bitkisel ve geometrik motifler içerisinde. Burada camilerde pek kullanılmayan Orta Asya'dan getirdikleri kurt başları, grifon deniyor. Kurt başları motifleri de görülüyor bir bordür halinde. 1334 yılında yaptırdığına dair kitabesi var. Yukarıda bir hadis-i şerif ve ayetler yazılı. Aynı zamanda caminin kitabesi içerisinde işte karşıda gözüküyor. Camiyi yaptıran mimarın ismi de yazılı. Bu Kaluyan, Selçuklularda da Büyük Kaluyan var. Aynı isimle. Esenkutlu Büyük Anadolu Valisi, bu o zaman bir köy durumunda olan Sarımsaklı köyüne neden bu camiyi getirip yaptırdığı hakkında malumatımız maalesef bulunmamaktadır. Anlaşılıyor ki Bünyan'da, Sarımsaklı'da o zaman önemli bir Uygur topluluğu var. Yani Kayseri'ye, Konya'ya, başka bir yere bir büyük vali yaptırmayıp da buraya yaptırması da enteresandır. Belki başka şimdi yok olmuş, vakıf olarak başka yapıları da vardı. Bugün sadece camisi ayakta, onu biliyoruz. Görüldüğü gibi henüz faaliyetine devam etmekte. Böylece Uygurların Kayseri ve çevresindeki ilk emir Zahireddin Mahmud. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. زاھىرەتتىن مەھمۇدنىڭ ئاتىسىنىڭ ئىسمى تاجى قىزىل بولۇپ، بۇ قەدىمكى تۈرك تىلىدا قىزىل ئالتۇن دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. قىزىق يېرى، قەيسىرىدىمۇ بۇرۇن تاجى قىزىل ئىسىملىك مەھەللە ۋە تاجى قىزىل ناملىق مەسچىت بار ئىدى. Anadolu Umum Valisi Zahireddin Mahmud'un babası Tac-ı Kızıl'ın ismini alan mahalle. Mahallenin bir ucu yukarıda burçları gözüküyor. Yoğun burçtan şu Atatürk Evi'nin içine alan bu bölüm. Bu mahallenin şimdi umumi ismi, birçok mahalle birleşti, Cumhuriyet Mahallesi oldu. Ama birçok eski yaşlıların nüfus cüzdanlarında Tac-ı Kızıl Mahallesi yazar. Burada Taci Kızıl Camisi vardı. Maalesef mahallenin imarı sırasında o mescit de yıkılıp ortadan kalkmıştır. تارىخىي خاتىرىلەرگە ئاساسەن، ئاناتولىيەگە 1070-يىللاردا كەلگەن تۈركلەرنىڭ ئىچىدە كۆپ ساندا ئۇيغۇرلارنىڭ بولغانلىقى بىزگە مەلۇم. بۇ جايدا بىنا قىلىنغان مەقبەرىلەر، مەسچىتلەر بىزنى تەبىئىي ھالدا ئۇيغۇر كىملىكىگە باغلاپ تۇرىدۇ. بۇ جايدا يەنە ئالايىتتىن ئەرەتنانىڭ بىر قىسىم ئەمىرلىرىنىڭ مەقبەرىلىرى ۋە جەمەت قەبرىلىرىنى ھاياجان ئىلكىدە زىيارەت قىلىپ، ئەجدادلار روھىغا دۇئا قىلدۇق. Bir kabristana gittiğimiz zaman şöyle yapıyoruz. Esselamu aleyküm ey ehli. Yani selam veriyoruz burada yatanlara. ئاناتولىيەگە 1070-يىلىدا كۆپ ساندا تۈركلەر كەلگەندە ئانادولىغا. بۇ كەلگەن ۋاقتىدا بۇلارنىڭ ئىچىدىمۇ كۆپ ساندا ئۇيغۇر بارلىقىنى تارىخىي مەنبەلەردە يازىدۇ. بۇ ئاناتولىيەدە، يەنى تۈركىيەنىڭكى ئوتتۇرا رايونىدا كۆپ ساندا تارىخىي ئەسەرى ئەتىقىلەر، مەسچىتلەر، ئۇنىڭدىن كېيىن قەبرىستانلىقلار بار. Bu Selçuklular zamanında yaşamış, Konya'daki Mevlana Celaleddin Rumi'nin hocası olan Seyyid Burhanettin Hazretleri, kendisi aslen Özbekistanlı. Onun türbesi burası. Ama biz esas bu türbeye, bu mezara bitişik olarak yapılmış Alaaddin Eretnalı emirlerinden Emir Erdoğmuş'un türbesine gideceğiz. Alaaddin Eretna'nın emirlerinden biri ve büyük bir ihtimalle ismiyle de anlıyoruz. Bunlar Uygur. Bu taraftan girişi Seyyid Burhanettin Hazretleri'nin türbesine yakın yapılmış. Kitabesi de yukarıda görüyorsunuz, Arapça olarak yazılmış o zamanki adete göre. Haza Meşhedül Emir Erdoğmuş Şehur diyor. Hicri tarihini yazıyor. 1348 Hicri olarak da 749 tarihinde vefat ettiğini yazıyor Emir Erdoğmuş'un. İçeride yazılı mezar taşları yok. Sonradan yapılmış mezar taşları var. Herhalde ailesiyle birlikte burada yatmakta. Alaaddin Eretna'nın emirlerinden Emirzade Mehmet türbesi. Türbe burada L harfi planında. Giriş süslemeleri yapılmış bazı renk farklı taşlarla. Burada kitabesinde de yazı 1345 miladi. Tekke zaviye şeklinde biraz. Burası Alaaddin Eretna'nın önemli devlet adamlarından Emir Pişrev Ali'nin türbesi. ئەينى ۋاقىتتىكى مەقبەرىلەرنىڭ قۇرۇلۇش ئالاھىدىلىكى ئۆزگىچە بولۇپ، تا بۈگۈنكى كۈنگىچە سەلجۇقلۇ مېمارچىلىقىنىڭ جەۋھەرلىرى قاتارىدا ئورۇن ئېلىپ، كىشىلەرنى جەلپ قىلىپ تۇرماقتا. بۇلارنىڭ ئىچىدە ئالاھىدە تىلغا ئېلىشقا تېگىشلىك مەقبەرىلەردىن شاھجاھان خاتۇن مەقبەرىسى بولۇپ، بەلكى بىر ئۇيغۇر خانىمى ئىكەنلىكى ئېھتىمالغا ئىنتايىن يېقىن. Şah Cihan Hatun Türbesi. Selçuklu kümbetlerinin en güzellerinden. Yani dünya, Türkiye'de ve Selçuklu sanatında, İslam sanatında çok önemli bir yeri var. ئالى جافەر مەقبەرەسى. كىتابەسى بولمىغاچقا، تولۇق مەلۇماتقا ئېرىشەلمىدۇق. ئەمما ئالايىتتىن ئەرەتنانىڭ ئوغلى بولۇشى مۇمكىن، دەپ پەرەز قىلىنماقتا. Baştan beri söylemiştim, İlhanlıların Anadolu valileri sık sık merkeze isyan ediyorlar ve burada ayrı bir devlet kurmak istiyorlar. Alaaddin Eretna da aynı teşebbüslerde bulunmaya başlıyor. Bu tabii meşhur bir Uygur Türk'ü. Burada Sivas merkezli bir beylik teşekkül ettirmeye başlıyor. Ayrı bir devlet haline gelmesinden buna karşı çıkıyorlar. İlhanlı ordusunun yanına alan Süleyman Han, Alaaddin Eretna üzerine yürüyor. Burada Alaaddin Eretna büyük bir zafer kazanıyor ve böylece Anadolu'da 100 yıl devam eden bu Moğol zulmü ve hakimiyeti ortadan kaldırmış oluyor. Bir daha İlhanlılar Anadolu'da herhangi bir varlık sürdüremiyorlar ve Anadolu'nun ortasında Ankara'dan Elazığ'a kadar, Samsun'dan Konya'ya kadar büyük bir devleti Alaaddin Eretna kurmuş oluyor. Önce Celayirli Şeyh Hasan'ın itimadını kazanmış ve Çobanlı Şeyh Hasan'a karşı 1243 Karambük Savaşı'nı kazandıktan sonra da istiklalini ilan ederek hakimiyetini tanıtmıştır. Çalışmalarında adaleti esas almış, bölgesinde sevilen, sayılan bir sultan olarak adına hutbe okutmuş, sikke kestirmiş, para bastırmış. چىڭگىزخاننىڭ ئەۋلادلىرى ۋە ئىلخانىيلارنىڭ ئۆزلىرى تەيىنلىگەن قوماندان ۋە باش ۋالىيلارنىڭ مۇۋاپىق ئىدارە قىلالماسلىقتىن كېلىپ چىققان، ئانادولۇدا ئۇزۇندىن بېرى داۋاملىشىۋاتقان ھۆكۈمەتسىز ھالەتنىڭ ئالدىنى ئېلىپ، تەرتىپ ئورنىتىپ، دۆلەتنىڭ نوپۇزىنى تىكلىگەن سۇلتان ئالاھىدىن ئەرەتنا مەملىكەت ئىچى ۋە سىرتىدا كاتتا شۆھرەت قازانغان. دىنىغا، ۋەتىنىگە، مىللىتىگە سادىق، ئەقىللىق، بىلىملىك، تەدبىرلىك، تەجرىبىلىك، ئىشنى چوڭقۇر ئويلايدىغان، ياخشىلىق سۆيەر، خۇش پېئىل، ئادالەتلىك بىر قوماندان ۋە دۆلەت ئەربابى بولغان سۇلتان ئالاھىدىن ئەرەتنانى ئانادولۇدىكى تۈركلەر قۇتقۇزغۇچى ۋە تۈزۈم ئورناتقۇچى دەپ ھېسابلىغان. Uygurların en önemli yapılarının önündeyiz. Burasının adı şimdiki söylenişiyle Köşk Medrese. Alaaddin Eretna'nın hanımı için Sülü Paşa Hatun veya o zamanki gelen seyyahın yazdığına göre Doğa Hatun'un türbesi olmak üzere onun 1349 yılında vefatı üzerine türbe, tekke olmak üzere yaptırdığı bir medrese. Alaaddin Eretna ortasına bir büyük dışarıdan ucu gözüken o muhteşem türbe önce hanımı, sonra kendisi, sonra bütün hanedanın, ailenin, diğer sultanlar hep burada defnedilmiştir, gömülüdür. Onun için burası Sultanlar Türbesi aynı zamanda. سۇلتان ئالاھىدىن ئەرەتنا ئىلىم ۋە بىلىم بىلەن شۇغۇللانغۇچىلارغا كۆڭۈل بۆلگەنلىكى، ھەققانىيەتچى ۋە ئادالەتپەرۋەر، توغرا ئىش بېجىرىدىغان ۋە گۈزەل ئەخلاقلىق كىشى بولغانلىقى ئۈچۈن، كىشىلەر ئەينى چاغدا ئۇنىڭ ساقىلىنىڭ ئاز بولۇشىغا قاراپ، ئۇنى كوسا پەيغەمبەر دېگەن ھۆرمەت نامى بىلەن ئاتىغان ۋە خاتىرىلىگەن. ئۇنىڭ ئىسمىنى ئۇنتۇلماس كىشىلەر قاتارىغا تىزغان. تۈركىيە تارىخىنىڭ ئەڭ مۈشكۈل ۋە ئەڭ قىيىن دەۋرى بولغان 1327-يىلدىن 1353-يىلغىچە بولغان چارەك ئەسىرلىك ۋاقىت ئەمىر، نويان، باش ۋالىي ۋە سۇلتان بولۇشتەك مۇھىم ۋەزىپىلەرنى ئۆتەپ، كاتتا نامۇشەرەپكە ئېرىشكەن سۇلتان ئەرەتنا سىۋاستا دۆلەت قۇرۇپ، كېيىن دۆلەت مەركىزى بولغان قەيسىرىدە ھاياتىنى ئاخىرلاشتۇرغان. İlhanlıları işte Anadolu'dan çıkaran, burada ortada en büyük devleti kuran, efendim, Eretna Devleti'ni ve diğer beyliklerinde Osmanlılar dahil olmak üzere Karamanoğulları, Germiyanoğulları, Aydınoğulları, Candaroğulları gibi bunların da rahatça artık İlhanlı tehlikesi kalmadığı için Eretna sayesinde açıkça, efendim, devlet haline gelmesini sağlayan büyük bir Türk devlet adamı, büyük bir Türk sultanı, çok dindar bir zat. Kendisine o devrinin tarihleri o çok dindar olduğundan, çok adaletli olduğundan bahsediyorlar. Ama ondan sonra, kendisinden sonra gelen çocukları zamanında devlet maalesef zaafa uğramış. Yani burası Uygur Sultan ailesinin anıt kabri. ناۋادا ئەمىر ئەرەتنا چوبانىلارغا قارشى بۇ بۈيۈك غەلىبىنى قولغا كەلتۈرەلمىگەن بولسا، بەلكى ئانادولۇدىكى تۈرك بەگلىكلىرىنىڭ مۇستەقىللىقى خەتەرگە ئۇچرايتتى. بولۇپمۇ ئانادولۇدا تۈرك بىرلەشمىسىنى قۇرغان ۋە ئالەمشۇمۇل بىر دۆلەت بولۇپ تارىخ سەھنىسىگە چىققان ئوسمانلى ئىمپېراتورلۇقىدىن تېخىمۇ گەپ ئاچقىلى بولمايتتى. كامال گۆدە ئەپەندىنىڭ بايان قىلىشىچە، سۇلتان ئەرەتنا ئۆز تىرىشچانلىقى ۋە قابىلىيىتى بىلەن جامائەت ئىچىدە يۈز-ئابرۇي تاپقان بولۇپ، ئوغۇز تۈركمەن خەلقى ئارىسىدىكى ئورنىمۇ ئىنتايىن يۇقىرى ئىكەن. ئاناتولىيە خەلقى ئەرەتنانى ئۆزلىرىنىڭ قۇتقازغۇچىسى قاتارىدا كۆرۈپ كەلگەنلىكىنى، ئەرەتنانىڭمۇ ھەق-ئادالەت بىلەن دۆلەت سوراپ، سەلجۇقىيلارنىڭ دۆلەت مۇئەسسەسىگە ۋارىسلىق قىلىش بىلەن بىرگە، ئۆزىگە خاس مۇئەسسەسەلەرنى ياراتقانلىقىنى تەكىتلىدى. Anadolu insanı onu bir kurtarıcı olarak görmüş. Anadolu'yu saran anarşiyi bertaraf etmiş, hak ve adaleti tecelli ettirmiştir. Selçukluların eserlerini, müesseselerini devam ettirmiş. Kendisi de belirli müesseseleri kurarak bir ölçüde Osmanlı müesseselerinin temelini oluşturmuştur. Doğu Türkistan'dan gelen Uygur hemşerilerimizle tanışmamız 1965 yılına dayanır. Mehmet Cantürk hocamız ve Hamit Han Beyler burada bir Doğu Türkistan Derneği kurdular ve halen yayınına devam eden Gökbayrak dergisini yayınladılar. قەيسىرى خەلقىنىڭ ئىككىنچى قېتىم شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلار بىلەن ئۇچرىشىشى 1965-يىلى ئىدى. شەرقىي تۈركىستانلىقلارنىڭ يۈرەك سۆزلىرى قەيسىرى خەلقىنىڭ يۈرەك سۆزلىرى بولغاچقا، قەيسىرى خەلقى ئۇلارنى قوينىغا ئالدى. شەرقىي تۈركىستانلىقلارمۇ ئۇيغۇر دىياسپوراسى ئۈچۈن خىزمەت قىلىش، ۋەتەن داۋاسىنى ئاڭلىتىش پۇرسىتىگە مۇيەسسەر بولدى ۋە ئۆزلىرىنىڭ پائالىيەت مەيدانلىرى بارلىققا كېلىپ، نورمال ھاياتىنى داۋام قىلماقتا. Bir kısmı da yine meslekleri icabı başka şehirlere, İstanbul başta olmak üzere başka şehirlerimize göç etti. 1965-يىلى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ سابىق رەھبەرلىرىدىن ئىسا يۈسۈپ ئالپتېكىن، مۇھەممەد ئىمىن بۇغرالارنىڭ كۈچ چىقىرىشى بىلەن تۈركىيە ھۆكۈمىتى ئافغانىستاندا قاپسىلىپ قالغان 200دىن ئارتۇق كىشىنىڭ قەيسىرىگە كېلىپ جايلىشىشىغا ياردەم قىلىدۇ. شۇنداق قىلىپ، 20-ئەسىردە ئاناتولىيە يەنە بىر قېتىم شەرقىي تۈركىستانلىقلارنىڭ كۆچۈشىگە شاھىت بولدى. شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلار تۈركىيەدە مۇساپىر ئەمەس. مەيلى قايسىلا دەۋردە بولسۇن، ئۇيغۇرلار تۈركىيەنىڭ گۈللىنىشى ئۈچۈن بىر كىشىلىك ھەسسىسىنى قوشۇپ كەلگەن. مەيلى كېيىنكى بەگلىكلەرنىڭ قۇرۇلۇشىغا بولسۇن، مەيلى ئوسمانلى ئىمپېرىيىسىنىڭ قۇرۇلۇشىغا بولسۇن، مەيلى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىغا بولسۇن، زور تۆھپە قوشقان ئۇيغۇرلار. شۇڭا بىز تۈركىيەدە مۇساپىر ئەمەس، تۈركىيەدە ئۇيغۇرلارمۇ مۇشۇ تۈركىيە دۆلىتىنىڭ قۇرغۇچىسى دېگەن مۇشۇ نۇقتىئىنەزەردىن بۇ خىل تەتقىقاتلار. بۇنىڭدىن كېيىن تۈركىيەنىڭ باشقا جايلىرىدىمۇ ئۇيغۇرلارنىڭ بارلىقىنى تېپىپ، ئىلمىي تەتقىقاتلارنى ئېلىپ بېرىپ، ئوسمانلى ئارخىپلىرىدىن بۇلارنى تېپىپ چىقىش كېرەك. قەيسەرىدىكى ئۇيغۇرلارنىڭ يەرلىشىش تارىخىغا كۈچ چىقارغان ۋە ئەسلەشكە تېگىشلىك بولغان نۇرغۇن نامسىز قەھرىمانلار بار بولۇپ، ئۇلارنىڭ ئىچىدە ئادۋوكات نەۋزات تۈركتەن ئەپەندىمۇ بار ئىدى. ئەينى يىللاردىكى ياش ئادۋوكات نەۋزات تۈركتەن ئۇيغۇرلارنىڭ قەيسىرىگە كېلىشىنىڭ ئالدى-كەينىدىكى ھۆكۈمەت ئالاقىلىرى ۋە ئۇلارنىڭ تۇرمۇش، ياشاش ئېھتىياجلىرى قاتارلىق جەھەتلەردە مۇھىم رول ئوينىغان. Şimdi o sahaları tahsis ettiler bunlara. Yani Diverindeki ne oteliydi? Sivas Oteli. Evet. Sivas Oteli'ne doldurdular. Orada epeyce bir kaldılar. Sonra evler yapıldı. Bu Sümer'den. O sahaydı. قەيسەرىدىكى ئۇيغۇرلار نەۋزات تۈركتەن ئەپەندىنى ئۇيغۇرلارنىڭ باش پاناھىسى، دوستى ۋە دەردلىرىگە دەردمەن بولغۇچى دەپ تەرىپلىشىدۇ. Hükümetle ilgilendik. Bunların buraya getirilmesi için ama tabii evvela devlet ilgilendi. Buradaki eşlerinden, dostlarından kimler vardı? Mehmet Cantürk. Hoca vardı. Hocaları vardı. İsa Yusuf Bey'le falan görüşür müydünüz? İsa Yusuf Bey İstanbul'dan birkaç defa mı geldi? Ne yaptı? Evet, birkaç defa. İsa Yusuf Alptekin. Ondan sonra evler yapıldı, tahsis ettiler. Oralar Sümer, boş sahalardı oralar. Sanatkar insanlardı, Allah selamet versin. Hepsinin bir sanatı vardı. بۇ مۇناسىۋەت بىلەن مەرھۇم نەۋزات تۈركتەن ئەپەندىنى چوڭقۇر ھۆرمەت، مۇھەببەت بىلەن ئەسلەيمىز ۋە ئۇنىڭ شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنىڭ تۈركىيەگە يەرلىشىشى ئۈچۈن قوشقان تۆھپىسىگە مەدھىيەلەر ئوقۇيمىز. قەيسەرىدىكى ئۇيغۇرلار بۇ يەرلەرگە كۆچۈپ كېلىشى بىلەنلا، ئۇيغۇرلارنىڭ دېھقانچىلىق، چارۋىچىلىق، باغۋەنچىلىك ۋە قول ھۈنەرۋەنچىلىككە ئوخشاش كەسىپلەر بىلەن شۇغۇللىنىش ئەنئەنىسى قەيسىرىنىڭ كىلىماتى ۋە شارائىتىغا ماسلاشقانلىقى ئۈچۈن، ئۇيغۇرلار ناھايىتى تېزلا بۇ جايغا كۆنۈپ كەتكەن. شۇنداقلا ئۆزلىرىنىڭ ئۆرپ-ئادەت، تىل ئالاھىدىلىكلىرىنى قوغداش بىلەن بىرگە، تۈركىيە خەلقىگە ياخشى تەسىر بېرىپ كەلمەكتە. رەھىمسىز تارىخ ھەيۋەتلىك تەڭرىتاغ ئېتەكلىرىدىن ئىككىنچى ئانا تۇپرىقى بولغان ئاناتولىيەگە كۆچۈپ كەلگەن ئۇيغۇرلارغا ئانا ۋەتىنىنى قايتا كۆرۈش پۇرسىتىنى بەرمىدى. لېكىن بۇلارنىڭ ئەۋلادلىرى سانالغان ئاماسىيا ۋە قەيسەرى قاتارلىق جايلاردىكى قېرىنداشلار ئەجدادلىرىنىڭ ئامانىتىنى قەلبىگە تېڭىپ، بىر كۈنلەردە ھۆر ۋە مۇستەقىل شەرقىي تۈركىستاننى كۆرۈش ئىستىكى بىلەن ياشاپ كەلمەكتە ۋە ئۆز ئارزۇلىرى ئۈچۈن مۇجادىلە قىلماقتا. Kayseri'de çok miktarda Eretna'nın eserleri bulunmakta. Dediğim gibi, İlhanlılardan sonra Anadolu beylikleri içerisinde en kuvvetli ve en büyük toprağa sahip olarak bir devlet ortaya koymuştur. Kayseri'de Uygurların çok önemli bir varlığı vardır. Devlet merkezleridir, efendim, valilik merkezleridir ve halk olarak da Kayseri'de önemli bir varlık halinde burada yaşamışlardır.